السلام دوستاک، ای صرف پدا نمے بخیر پاوہ تینا چینل ٹی۔ کنا چینل نا پن ءِ نواب کیازئی، NAWAB KIAZAI۔ اور نن اسہ اینو پوسکنو سیریز اس ٹینس آتا شروع کننگ ٹی اُن انشاءاللہ۔ اور دا درے اینو ٹینس آتا اولیکو ویڈیو ءِ، یعنی کہ ٹینسز پارٹ 1۔ اور اینو نا ویڈیو ٹی، اینو نا سبخ ٹی نن خوانون پاسٹ پرفیکٹ کنٹینیوس۔ ٹھیک ہے؟ نن خننگ کیرہ تو بلکن نم پاسٹ پرفیکٹ کنٹینیوس۔ اچھا، past perfect continuous, past perfect continuous انتے پارہ؟ پاسٹ پرفیکٹ کنٹینیوس دا خاطران پارہ کہ اسہ گڑاسے، اسہ ایکشن اسے، یعنی کہ کاریم اس نی ہنوکا زمانہ ٹی شروع کریس اور اسہ او بھلو ٹائم اس چلا، او پدا اسہ وجہ سے یا گڑاسے آن بس کرے، صحیح ءِ؟ یعنی کہ اسہ بھلو ٹائم اسے آن شروع مس، اسہ بھلو وخت اس چلا، ولدا بس مس او ایکشن، او کاریم، صحیح ءِ؟ لیکن ہنوکا زمانہ ٹی اونا موجودہ دور ٹی ہچو تعلق افک، تو دادے پارہ پاسٹ پرفیکٹ کنٹینیوس، صحیح ءِ؟ تو داسہ نن کان دانا یعنی کہ سبخ نا پاسو آ کہ ہرن تہ امر ءِ۔ تو اسہ اول اول نم ہنبو، نن خنسہ دانا فارمولہ ءِ، صحیح؟ فارمولہ ءِ تو ہرنے، صحیح؟ فارمولہ انت ءِ؟ Subject plus had been plus verb ING form. صحیح ءِ؟ یعنی کہ اول اول جملہ نا شروعات ٹی نا سبجیکٹ لگو، او پدا لگو نا ہیڈ بین، ہیڈ بین آن پدا ورب ئنا فرسٹ فارم ود ING، یعنی کہ ING form ورب لگو، تو نا جملہ کمپلیٹ ءِ۔ ہاں، اوکا دہنی او نا زیہا، یعنی کہ ہمو سچویشن نا زیہا ڈیپینڈ کیک کہ نی اودے فور خلوس، سنس خلوس، پین کوئی گڑاس اگہ ایڈ کننگ کیس کیس تہ، لیکن نا جملہ پورا ءِ ہنداڑے۔ صحیح؟ تو ہندا نشانی تے خنسہ تہ۔ اچھا، داسہ خنسہ دا کل سبجیکٹ آتے، دا خنسہ دا پازیٹیو سینٹینس ءِ، پدا سینٹینس نا قسم آکو پازیٹیو، نیگیٹو، انٹروگیٹو، انٹروگیٹو نیگیٹو، صحیح؟ چار قسم ئنا ءُ۔ دا خنسہ دا پازیٹیو، دا نیگیٹو، دا انٹروگیٹو، دا انٹروگیٹو نیگیٹو، صحیح؟ تو سو نن کان اولیکو ایگزامپل نا تہ پاسو آ۔ ٹھیک ہے، دا خنسہ پازیٹیو سینٹینس ءِ۔ اچھا، دا ہخہ سبجیکٹ تا کل تو ہیڈ بین لگو ورب، صحیح؟ ورب یعنی کہ ہیلپنگ ورب پاس ہیڈ بین، صحیح؟ مین ورب تخہ ٹیچنگ ءِ، ہیلپنگ ورب ہیڈ بین تو کل تو دا خنسہ، یعنی کہ I had been teaching, you had been teaching, we had been teaching, they had been teaching, he had been teaching, she had been teaching۔ اوکا پدا یعنی کہ اٹ غیر گڑاسے نا پاس بچتہ کہ الیکٹرک اور یعنی گڑاسے نا پاس، پین گڑاسے نا پاس ٹیچنگ آن علاوہ پین یعنی ظاہر ہے اٹ کیسی تو مننگ کیک، یعنی کہ it had been teaching. اگہ اسہ پین اس شاغسہ تہ Ali had been teaching، یا کہ ارا پین شاغسہ تہ کہ Ali and Karim had been teaching، یعنی کل سبجیکٹ آتے خنسہ کل I, you, we, they, he, she, it، کل تو ہیڈ بین، صحیح؟ دا آسان طریقہ مثلاً، یعنی کہ پاسٹ پرفیکٹ کنٹینیوس نا ہندا خوبی ءِ کہ یعنی کہ اوٹی has, have, is, are, am دہن اف، ہندا خاطران دا آسان ءِ، صحیح؟ پاسٹ پرفیکٹ کنٹینیوس، صحیح؟ دا مس پازیٹیو سینٹینس تا، داسہ the negative miss, N negative, یعنی کہ I had not been teaching, you had not been teaching, we had not been teaching, they had not been teaching, he had not been teaching, she had not been teaching, it had not been teaching, Ali had not been teaching, Ali and Karim had not been teaching۔ صحیح؟ تو دا مس دانا نیگیٹو، داسہ دا انٹروگیٹو، صحیح؟ انٹروگیٹو سینٹینس ءِ تو داڑے لگو ولدا مرو ہیڈ، ہیڈ شروعات ٹی لگو، صحیح؟ بین ہم لگو تینا جاگہ، لیکن ہیڈ اول اول، یعنی کہ سینٹینس نا شروعات ٹی تو، صحیح؟ دا خنس، had I been teaching, had you been teaching, had we been teaching, had they been teaching, had he been teaching, had she been teaching, had it been teaching, had Ali been teaching, had Ali and Karim been teaching۔ آسان، صحیح؟ او پدا انٹروگیٹو نیگیٹو، صحیح ہے؟ یعنی کہ منفی نا سوال ءِ۔ انٹروگیٹو نیگیٹو، صحیح ہے؟ داڑے لگو ہیڈ، پدا ناٹ لگو ہنداڑے، صحیح ہے؟ داڑے ہیڈ لگو، پدا ناٹ لگو۔ ہیڈ پاس تہ not full form تہ، صحیح ہے؟ یا کہ شارٹ فارم پاس تہ ہیڈنٹ، کریکٹ ہڑتوما، صحیح ہے؟ بس۔ Had not I been teaching, had not you been teaching, یا hadn't I been teaching, hadn't you been teaching, hadn't we been teaching, hadn't they been teaching, hadn't he been teaching, hadn't she been teaching, hadn't it been teaching، صحیح، hadn't Ali been teaching, hadn't Ali and Karim been teaching، ٹھیک؟ دہنے دافتا آسان۔ اچھا، اوکا پدا اسہ یعنی کہ دافتا قسم اس ارے ہراڑے کہ یعنی کہ نا ہرا انتے پاسٹ پرفیکٹ کنٹینیوس ءِ، یعنی کہ ہنوکا زمان ٹی اسہ نا ایکشن اس، کاریم اس شروع مسس تو اسہ وجہ سے آن رکینگا، اسہ گڑاسے نا وجہ آن رکینگا، یا ہموڑے او پورا مس پین، یعنی کہ ایکشن اس، یعنی کہ شروع مس، پین کاریم اس شروع مس، صحیح ءِ، تو اوہم بھی پاننگ کیسہ نی ہمونا وجہ، یعنی کہ دا وجہ غان ای دا گڑا ءِ بس کریٹ، صحیح ءِ، یا دا وجہ غان دا گڑا ءِ کریٹ، صحیح ءِ۔ تو داسہ اسہ ایگزامپل سے دکان نما سمجھنگ کے، دہن پین بھاز جوڑ مننگ کیک، اوہم بھی استعمال مننگ کیک، لیکن ای اسٹ دکان آسان، صحیح ءِ۔ دہنس، I had been teaching for 8 years، صحیح ءِ، before I decided to stop sharp۔ داسہ ایگزامپل ءِ تہ، I had been teaching for 8 years before I decided to set up a shop. Before I decided to set up a shop. یعنی کہ دکان شاغنگ آن مالو ای 8 سال یعنی کہ ٹیچری کریسٹ، صحیح ءِ، ٹیچری کریسٹ کریٹ ای 8 سال خوانفیٹ، صحیح ءِ۔ یعنی کہ مطلب ای 2011 آن ٹیچنگ ءِ شروع کریٹ، 2018 اسکا، صحیح ءِ، تینا دکان ءِ شاغنگ آن مالو۔ ہرا ٹائم آ دکان ءِ شاغاٹ تو ٹیچری بس مس کنا، صحیح ءِ۔ تو داڑے مریک اسہ وجہ پاننگ، صحیح ءِ، یعنی کہ انتئے ای ٹیچنگ ءِ بس کریٹ، صحیح ءِ۔ تو دا ہندا مریک، صحیح ءِ۔ اچھا، ہرا دا وجہ ءِ پاسہ، دا مریک پاسٹ سمپل ٹی، صحیح ءِ، پاسٹ سمپل ٹی، ٹھیک ہے۔ لیکن اونا نشان ہندادے کہ دا before I decided to set up a shop شروعات ٹی خلیس تو گڑا داڑے دا نا جملہ نا آخر ٹی کاما اس لگو، صحیح ءِ۔ ہرا ٹائم کہ سیٹ اپ اے شاپ مس، اوڑے کاما اس خلوس، پدا مروس، before I set up a shop, before I decided to set up a shop, comma, I had been teaching for 8 years۔ صحیح ءِ؟ دا مس دانا اسٹ، ٹھیک ہے۔ اور دانا اسہ گڑاس پین پاو نمے، یعنی کہ کنٹینیوس، یعنی کہ جملہ غاتے ٹی، چاہے کہ پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ءِ یا پاسٹ پرفیکٹ کنٹینیوس ءِ یا پاسٹ کنٹینیوس ءِ یا پریزنٹ کنٹینیوس ءِ یا فیوچر کنٹینیوس ءِ، کنٹینیوس جملہ غاتے ٹی اسٹیٹ ورب لگپک، ہندا است آ تورے۔ اسٹیٹ ورب انت؟ ورب ئنا ارا قسم، اسٹ ایکشن ورب ءِ، اسٹ اسٹیٹ ورب ءِ۔ اسٹیٹ ورب ہرادے؟ ہرانا تعلق نا دماغ تون ءِ۔ مطلب کہ لو، ہیٹ، لائک، وانٹ، صحیح ءِ، دا کل انتو اسٹیٹ ورب ءُ۔ یعنی کہ دافتے ٹی، دا ورب آتے ٹی ضروری اف کہ نن نت دو سلف۔ دا ورب آتے ٹی ضروری اف کہ نی نت دو سلف۔ صحیح ءِ؟ داڑان نا دماغ تون، مثال اسہ گڑاسے ای خواہوہ تو کنا دماغ تعلق ءِ تہ۔ مثلاً سب داسہ دہن سروک اٹ بھی خواننگ اٹ، خواہنگ اٹ، صحیح ءِ؟ اچھا، ای دہن سروک اٹ بھی، مثال اللہ معاف کے، اسہ بندغ سے نا گڑاسے نفرت کیوہ تو او نفرت کنا دماغ تون ءِ، صحیح ءِ؟ ضروری اف کہ نت دو سلف ای۔ تو دافتے پارہ اسٹیٹ ورب۔ ایکشن ورب ہموفک ہرافتے داسہ the teaching ءِ، the action ورب ءِ خنسہ، باک سرنگ ٹی، دوک سرنگ ٹی، صحیح ءِ؟ دادے پارہ ایکشن ورب۔ اچھا، اے مریک اسٹیٹ ورب، ہرانا تعلق دماغ تون ءِ، صحیح ءِ؟ اوٹی وانٹ ءِ، لو ءِ، ہیٹ ءِ، لائک ءِ، ڈس لائک، پین ہندنو بھاز ورب ارے، صحیح ءِ؟ اسٹیٹ ورب۔ تو ہندا تورس کہ اسٹیٹ ورب ءِ کنٹینیوس سینٹینس آتے ٹی استعمال کننگ مفک، ہندا است آ تورس، صحیح ءِ؟ اچھا، اسہ اس پین پاو نمے، او دادے کہ یعنی کہ دہننگا جملہ غاتے ٹی اکثر، پرفیکٹ کنٹینیوس جملہ غاتے ٹی سنس اور فور نا استعمال مریک، صحیح ءِ؟ تو سنس اور فور نا ہندادے کہ یعنی کہ اسہ کاریم اس نی، یعنی کہ ہنوکا زمانہ ٹی شروع مسک، بالکل شروع مروکا پوائنٹ ءِ تے پاسہ، یعنی کہ ہرا دے آن ہرا سال آن شروع مس، صرف ہمو سال ئنا سن ئنا پن ئنا پاسہ، سن ئنا پن ءِ ہلیسہ، گڑا نے سنس استعمال کروئی تمو۔ اگہ ہمو ٹائم آن تا اخیر اسکان دا نیام ٹی، یعنی کہ ہخہ گھنٹہ، ہخہ سال، ہخہ تو لگانو، دا اسٹ ارٹ مسٹ چار ہندن پاسہ، گڑا نے فور نا استعمال کروئی تمک۔ سمجھ ٹی بس؟ یعنی کہ ہرا ٹائما نی، یعنی کہ 1 2 3 4 5 6 7 دہن پارس، یعنی کہ 1 2 3، یعنی کہ 1 2 پارس، گڑا نے فور خلوئی ءِ۔ اچھا، اسٹارٹ مروکا پوائنٹ ءِ، یعنی کہ ہرا ٹائما نا ہمو ایکشن چالو مسنے، ہمو صرف ٹائم ءِ پاسہ، ہمو وخت ءِ پاسہ، اسٹارٹنگ پوائنٹ ءِ پاسہ، گڑا نے سنس خلوئی تمو۔ مثال کے طور پر داسہ نی ہر، صحیح ءِ، اول نی فور والا ءِ ہرک۔ I had been teaching for 8 years۔ صحیح ءِ؟ 8 سال یعنی کہ ای ٹیچنگ کرسٹ کرینٹ۔ 8 سال ای ٹیچنگ کرسٹ، سوری، 8 سال ای ٹیچنگ کرسٹ کریسٹ۔ ٹھیک ہے، دا مس فور والا تا۔ I had been teaching for 8 years۔ خنس 8، پاریٹ 1 2 3 ہرا ٹائما خلکس، فور خلوئی تمک نے۔ اچھا، داسہ ایلو تو ایگزامپل ءِ تہ نی، I had been teaching since 2011۔ I had been teaching since 2011۔ یعنی کہ ای 2011 غان ٹیچنگ ءِ شروع کریٹ۔ صحیح؟ سمجھ ٹی بس؟ ہندادے نشانی تا۔ گڑا امید کیوہ اینو نا سبق نما سمجھ ٹی بروک مرو۔ زندگانی مس پین اسہ پوسکنو ویڈیو سے ٹی اور پوسکنو گرامیٹیکل پوائنٹس آتون حاضر مرون۔ گڑا او ٹائم اسکان اللہ نگہبان۔